الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله يحب التوابين ويحب المتطهرين۔ صدق الله مولانا العظيم۔ گوشداروک و چاروکیں منی مہروانیں براتاں، دوست و عزیزاں، انسان ءِ سرا المی انت کہ آ مسلمان بہ بی، اللہ رب العزت ءِ سرا ایمان بیاریت، چیا کہ اے دنیا ءِ دیم دئیگ ءِ مقصد و آئی بنیاد ہمیش انت کہ وہدے کہ اے مردم اے دنیا ءِ تہا کایاں، گڑا اے اللہ رب العزت ءِ عبادت ءَ بکننت و آئی بندگی ءَ بکننت۔ پمیشا اللہ رب العزت ءَ ہر وہدے و ہر زمانگے پہ ہر قومی ءَ، ملتی ءَ، یا کہ پہ تیوگیں دنیا ءِ مردماں یک نہ یک پیغمبرے دیم داتا۔ و آ پیغمبر وہدے کہ اے دنیا ءِ تہا آہتا، آئی اللہ رب العزت ءِ حکم و اللہ رب العزت ءِ پیغام و اللہ رب العزت ءِ آ چیزے کہ اللہ رب العزت ءَ آرا گوشتا، آیانا آرتا و مردمانی دیما ایر کرتا۔ گڑا آ مردمے کہ آیاں اے پیغمبرانی گپانا زرتا و آیانی تابع بوتگاں، آیانی پشتا روک بوتگاں، آ کامیاب بوتگاں۔ و آ مردمے کہ آیاں اے پیغمبرانا دژمان داتا، یا کہ گوں اشاں مڑتگاں، یا کہ جنگ و جیڑہ اش کرتا، گڑا آ ناکام بوتگاں تو برباد بوتگاں، اے دنیا ءِ تہا ہم و آخرت ءِ تہا ہم۔ پمیشا ہر انسانے کہ اے دنیا ءِ تہا ہستیں، آ اللہ پاک ءِ بندہ ایں۔ و اللہ پاک ءِ بندہانی تہا لہتیں انچیں بندگاں کہ آ باغی انت، چہ اللہ رب العزت ءَ ناراض انت و دور تچاں۔ و انچیں مردم ہستاں کہ گوں اللہ رب العزت ءَ محبت کننت و گوں اللہ رب العزت ءَ گپ جننت و گوں اللہ رب العزت ءَ دیوان کننت، یعنی نماز واننت و روچگ دارنت و دگہ احکام ہستاں۔ گڑا آ مردمے کہ اللہ رب العزت ءِ حکماں زوریت و منیت، آ دنیا ءِ تہا کامیاب بیت۔ اگرچہ شما ظاہراً گندے کہ آ ناکام انت، ظاہراً آئی کرا زر نے، مال نے، دولت نے، عزت نے، جاہ و چشیں چیز نے، بلے اللہ رب العزت ءَ چونکہ دوست داریت و اللہ رب العزت ءِ بندہ انت، اللہ رب العزت ءِ حکمانی منوکیں، اگاں اے دنیا ءِ تہا آرا بلے کمکے یا اندک چیزے برسی، بلے قیامت ءَ یا آخری وہدے کہ وہد کاینت، آخری، دومی زندگی کہ وہدے کہ کیت، گڑا آئی تہا آ مردم کامیاب گندگ بی۔ اے گندگ بی کہ آ دنیا ءِ تہا کامیاب انت۔ پمیشا چہ درسیناں ٹوتریں چیز و چہ درسیناں ٹوتریں نعمت اللہ رب العزت ءِ بندگی انت و اللہ رب العزت ءِ سرا ایمان آرگ انت۔ و اسلام ءِ بنیاد، بنہشت پنچ چیز انت۔ اولی ہمیش انت کہ مردم کلمہ شہادت، یعنی اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ، اشرا بوانیت و مسلمان بہ بی۔ ہمے بگوشیت کہ من مناں و گواہی دیاں کہ اللہ رب العزت یکے و آرا ہچ پیمیں شریدارے نے۔ و واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت ءِ دیم دئوکیں یا دیم داتگیں پیغمبرے کہ آئی اللہ رب العزت ءِ احکامانا اے دنیا ءِ تہا حکم کرتا و مردمانا گوشتا۔ گڑا چہ درستیں ٹوتریں چیز ہمیش انت، اشی ءَ رند عبادت ہر انسانے ءِ سرا لازمی بی، ہر مسلمانے ءِ سرا المی بی کہ اللہ رب العزت ءِ عبادت ءَ بکن۔ و عبادتانی تہا چہ درستیں ٹوتریں و وشتریں و بہتریں عبادت آ نماز انت۔ یعنی کہ توامیں عبادتانی سر نماز انت۔ آ دگہ عبادتانی تہا یک یک پائدگ ہا، و عبادت ءِ تہا، نماز ءِ تہا بازیں فوائد، بازیں فائدگ، منفعت یکیں جاگہ ءَ ایرا۔ یکا نماز ءِ تہا تئی ورزش ءِ ہم، تئی ذکر ءِ ہم، تئی تلاوت ءِ ہم۔ یکے کہ تلاوت کن قرآن مجید ءَ، آرا یکا تلاوت ءِ ثواب رسی کہ قرآن مجید آئی وانت، آرا قرآن مجید ءِ وانگ ءِ ثواب رسی۔ بلے یکے کہ نماز وانی، نماز ءِ تہا تلاوت ہم کن، پدا آئی تہا ذکر ہم کن، سبحان ربی العظیم، سبحان ربی الاعلی، یا کہ اللہ اکبر، اے ذکر اللہ رب العزت ءِ۔ ورزش ہم آئی تہا بی۔ ہرچ پیمیں فائدگے و منفعتے کہ دنیا ءِ تہا ہستیں، اللہ رب العزت ءَ آرا نماز ءِ تہا ایر کرتا۔ تاں ادا کہ یکے روزی تنگ بی، یکے رزق تنگ بی، یکے حاجت مند بی، یکے غریب بی، ہرچ پیمیں کہ مردمے بی، نماز بوانی، نماز وانگا ورند اللہ رب العزت آئی مسئلہ حل کن۔ گڑا اے حسابا نماز یک ہنچیں چیزے کہ ہما پیم کہ قرآن مجید تعالی رب العزت فرمانی، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ، کہ شما مدد بلوٹے چہ اللہ رب العزت پہ صبر و نماز۔ وہدے کہ مصیبتے کہ، مشکلے کہ، یا کہ یک ناوشی کہ، گڑا شما اول صبر بکنے تو پدا نماز بکنے۔ وہدے کہ اے پیم کنے گڑا شمے اے زندے دوئیں وشیں روچ، یا کہ آ روچے کہ ناوشاں، آ پہ وشی ءَ بدل بنت و اے دوئیں روچ شمے پہ وشی گوزنت و رواں۔ گڑا چہ درسیں ٹوہتریں عبادت شہادت ءَ ورند نماز انت۔ و نماز، آ مردم ءِ نماز تاں آ وہدے قبول نبی اللہ رب العزت ءِ نزدہ، تاں وہدے کہ آ نماز، چہ نماز ءَ پیسر مردم پاکی مزوری، مردم پاکی حاصل مکن۔ وہدے کہ انسان ناپاک بی، گڑا آئی نماز ءَ را ہچ پیمیں پائدہ نی۔ پہ نماز ءِ قبول بوگ ءَ ہمے شرط انت و ہمے لازمی انت کہ مردم وتا پاک بکن۔ پاک کنگ ءِ بازیں طریقے، لہتیں ہنچیں ہستیں، ہنچیں ناپاکیں کہ پہ وضو حل بی، لہتیں ہنچیں ہستاں کہ مردمانا جان شودگ لازمی و المی بی۔ انچو کہ جنابت ءِ غسل، یا کہ یک زالبولے کہ آئی بیماری وہدے کہ روت و ہلاس بی، آ بیماری ءَ ورند آئی سرا یک غسلے و یک جان شودگے فرض بی۔ گڑا وہدے کہ مردم غسل کن، جان شودی، مردم پاک بی، گڑا پاکی ءَ ورند آ عبادت کرت کن۔ یکے و وضو انت، یکے چار اندام گوشگ بی آرا۔ اے چہ چار اندام ءَ ٹوہتریں پاکی ہمے غسل انت۔ غسل ہمیش انت کہ فرض اشی تہا ہمیش انت کہ مردم وہدے کہ غسل ءِ ارادہ کن، ساری ءَ سے رندا وتی دپ ءَ پشودی، گلگل پکن۔ پدا سے با وتی پونزا آپ مان پکن، تاں اے نرمیں جاہ، تاں اے جاگہ کہ نرمیں، تاں ہمدا آپاں ببارت و پدا آپاں بریچی۔ پدا سے رندا وتی توامیں بدن ءَ پشودی، چہ سر ءِ سرکا تاں کہ پاد ءِ آہری جاہ، اے تیوگیں جاگہاں باید پشودی۔ یک برے و کم سے کم پشودی، اشانا آپ تیوگیں جسم ءَ بلگی و یک جاگہے ہم ہشکیں پشت مہ کپی۔ تیوگیں جاگہ ءَ پشودی۔ وہدے کہ تیوگیں جسم ءَ شودی، گڑا آئی غسل پورا بیت و کمپلیٹ بی، برابر بی۔ بلے اگہ یک جاگہے کہ پشت کپی، گڑا اشی بابت ہمیش انت کہ اگہ غسل ءِ تہا گندیت پشودی، اگہ غسل ءَ و رند، جان شودگ ءَ و رند دیستے، بلے تنے وتی جسم ءَ تر انت، انگت ہم آئی کرا وہد ہست انت کہ کمو آپ بزوریت و آ جاگہ ءَ پشودی۔ بلے وہدے کہ غسل کرت و شت و وترے ہشک کرت و پدا نوں آرا معلوم بوت کہ منی فلان جاگہ آپ نہ رگتا و نہ رستا، مخصوصاً اے پشت ءِ جاگہ ءَ گیشتر آپ نہ رسی و دست ہم اودا لہتے مردمانی نہ رسی، لہتے کہ باز زنڈ انت و پزوراں، آیانی دست مشکل انت اودا برسی۔ احتیاط بایدیں کنگ بہ بی کہ غسل پاکی، وہدے کہ اے پاکی مردم ءَ را حاصل مہ بی، گڑا انسان ءِ نماز و اے دگہ چیزانی تہا فائدہ نی۔ چہ درستیں ٹوہتریں ہمیش انت پاکی۔ گڑا وہدے کہ مردم جان شودی، غسل کن، گڑا مردم پاک بی۔ وہدے کہ پاک بی، گڑا پہ آئی نماز و دعا و تلاوت، اے درہ چیز جائز بنت۔ وہدے کہ مردم ناپاک بی، گڑا نہ نماز ونت کنت و نہ تلاوت کرت کنت۔ مرچیں دیوان ءَ ہمینکا، دیمیں دیوان ءَ انشاءاللہ تعالی شمئے نیمگ ءَ غسل ءِ و غسل ءِ سنت، غسل ءِ فرض، غسل ءِ واجب و غسل ءِ تہا چے چیزے سنت ایں، چے چیزے فرض ایں، چے چیزے واجب ایں، چے چیزے مستحب ایں و نجاست، گندگی چیے، چے چیزے سرا انسان ناپاک بی، پہ چے چیزا ناپاک نہ بی۔ اے چیزانی بابت ءَ ما شمئے دیما عرض کناں۔ دعا انت اللہ رب العزت ما شمارا عمل کنگ ءِ توفیق بداں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔